بیکر. نه ائله‌سن باشان گله‌جک، باخ. قرض. سن ده، آی سو، آفرین. قرض. بیر آز خصوصی دانیشمایین. یا، آی قارداشیم. هله، بونو دا دانیشمایین. او گئده‌جک، بیلمیرم. هه؟ بیرینین ایچینده‌سن. نئجه؟ کیمدیر؟ عادل. عادل. دئنه گل بورا. اونو چاغیر گلسین ده، دئییم اونون حیاتینی سات. عادل. قوی عادل. عادل، گل بورا. دئییم اونون حیاتینی سات. تانیش اولسون. نه او دیلله‌یه‌جک. گولمه‌دی. ایندی دئیه‌جم، اونون باجیسی ایستیردی منه. دئیه‌جم، او زهرلنمیشدی. ایستیردی. نه دئدی؟ ایشله‌یین گؤرک نه‌دیر. سن اونو وئر گؤرک، بو بیر کره فیلم ایشله‌یین. گئتدی گؤزومه. تیکر. تیکه‌لرین ووراندا اولور. بیر ده ائله دوزسه. هه. وار، وورمایان بیر ده ایشته. گئتمیر کی، سن دئیین کی. ییلیغی ایله بیر. او دا کله دانادیر. اونون بدنی یوخدور. هانگیسی؟ یئییل. کیم؟ بوندا دقت. سلام علیکم. سلام، اوستا. بورنو یئکه‌دیر. نه خبر؟ یا الله، زامان یورولما. سلام علیکم. سلام. سلام. یاخشیسان؟ یاخشیسان؟ نه خبر؟ سلامت، خانواده اؤزونوز. قوربان اولوم. سیز یاخشیسینیز؟ الین آیاغین یاخشیدیر؟ زامان عمینی بیکار قویمایین، باخ. زامان عمینی بیکار قویماریق. بونو اورا عادل عمی سات دا. باهالی ایدی من ده. نئچه دئییر؟ والله او چوخدان من ائشیتدیم، بئله 500 تومن دئییر. 500 تومن ایندی آلان نه وئریر؟ آخی بیلیرسن، آبی، سن اؤزون ده قشنگ دئییرسن، بابا، 500 تومن ایندی آدی قالدی. 5 آی ایشله‌سه اورادا، 5 آی ایندی، باخ، 500 تومن آدی قالدی. بورادان گؤتور. آمما باخ، ممد، ایندی دورسان، بیر ده من دئمیرم ها، من خالقین آدی دئمیشدیم، مالینا گؤره قیمت قویور. قیمت وئردی. اولسون، الله ساغلیغین قسمت ائله‌سین. ساغ اولاسان، عزیزیم. ساغ اولاسان، چوخ ساغ اول. هر شئی. سن اورانی گؤتور. او قیمتینی 50 تومن او یان بو یان مسئله دئییل. بیر ده مرتده ائله بیر قطعه بابت دوزلتدیم. بابتینی آلدیم. گئدیرسن عراقا، سن ائله بیل کی، 2 آیدا. والله من ایندی بیر ایلدیر عراقا گئده‌میرم. اولسون، 2 آیدا گئت ده، جهنم. آ، گئده‌میرم، قویمورلار دای منی کی. نییه؟ دای قویمازلار، اونلار دا پیس اولدولار. یوخ، من ایرانین سفارتینی اودلاییبلار. یوخ، هندی، یوخ، دئدیم، من هندیلی مهندسله ووروشدوم. اونا گؤره، هه، اونا گؤره دای من گئده‌میرم. ها، سن نییه دئمه‌میسن؟ دوزلدردین هندینی، دئیردین، کؤپک اوغلو، من سوتو گیردی مغزیمه، من بؤبره‌لی‌یم، نه کی وار، اؤرترم باشیما. سن ساواشمازدین، نه جور ائله‌ییب ده. یوخ، بو مجبور ائله‌دی زامان، قرآن ائله‌دی. مجبور ائله‌دی. ائ، دئدیم، یا چادیر چکمه‌میشدی، دئدیم، بابا، من بو ساییرام، من. من گتیریب بورانی بیچیم، گؤت گئت بورانی. کیمی؟ منی؟ گلدیم، دئن گلیرم. گل. هه؟ بورانی ساتیر. ممد، وورون بو کلنتیرله بونلاری، یوخ. یوخ، ازمه‌یه‌جکسن. یوخ، بورانی ازمه‌ریک. یوخ، سونرا وورورام بیر کره. هه، قوی قالسین، بیر آز ایشله‌سین. مختار، آدی، جانین یئییم سنین. بونو ساتماق اولار، بیلیرسن، زامان بیر ده کاغیذ گله بورا آشاغی یوخاری‌یا. زامان ائله چای قویدوم ها، تئز دوز گل گئدک. دوزدوم، دوزدوم، قورتاردیم من. زامان بیر دنه آشاغی‌نین قفه‌یه کاغیذ ووراجاق. بیر دنه یوخاری‌نین قشنگ زادا قویاجاق. بیر ده قوروغا قویاجاق. بؤبره قوروغونا قویاجاق. اونو دا ساتدیلار. میابینی دا بورا ووردولار. ایکی دنه کاغیذ کپی ائله. بلی، من یئنه اورانی زاد ائلرم. ساتیلار، ساتیلماغا ساتیلار. محصولی قشنگدیر. ائله محصول، بونون ائله باخ، هر کس او پولو وئرسه، قاراجی‌نین پولونو وئریر، باخ. هه، محصولی قشنگدیر، کاراجی وار. ائله من ده اونا گؤره دئییرم، سیزین او مختارین دا کی اورادا دانا وار، ائله قونشوسوز دا، او گؤتورون سندن مختار دا، مختار دا زاد تاریخده. یوخ، مختار خارجینده اولار. او خارجینده اولار. باجیسی زاد زنگ وورموشدو سیزین او باجی. هه، بلدده‌کی. آی، سوغ. هه، هه. بوراداکی یوخ. هه، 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 هه. دئدی، دئدیم کی، والله قیمت، دئدی، والله منیم پولوم چاتمیر، یوخسا گؤتورور. کؤمکلیک ائله ده، مختار. والله او، بیلمیرم، من ایندی ائشیدیرم اونو. من والله نئچه گوندور، ها واختدان بو سنی ایسته‌یم، اورادا دا ایش وار. حتی یعنی، گلدی، دئدی ها. هه. دئدی، «ساتیرسان؟» دئدیم، «هه، ساتیرام.» دئییرم، سن بورانی قورتارمیسان زامان؟ بورانی قورتارمیشام، هه. هه، یاخشی. آمما من ساتماغا ائله دئدیم، او بوش بورجوم وار. هه. اونا گؤره، یوخسا ائله یوخ، قالار قویارام، گلیرم. 300-ه بیر دنه 350-یه قالام دا، دئییرم، سؤکرم، ائلرم، باغ. باغ ائلرم، کلاً داملارینی دا گؤتورورم. بیر دنه آشپزخانا، یعنی، او تزه سالان یئری ساخلارام، ائلرم باغ. اورادا آخ، دئدیم، او زامان دئدیم، میابلی بیر نفر ایسته‌ییر، نه بیلیم، ائشیتدی. اونا وئرمه‌دیم دا. اؤزو اورادا فیکیر ائدیرم، گنج. واردی، هامیسینی دئدیم. یعنی دلیق-دلیق ائله‌دیلر. هامیسینی کی، ائله‌دی تورپاق. بورانین دوستو نه؟ بورا قیزیلین معدنی ایدی ده. یوخ، یوخ. والله. بورانی ائله‌دی کلاً بئله، باخ، تورپاغی. منه چوخ آدام دئدی، دستگاه گتیر، قبول ائله‌مه‌دیم من. او دا اونلاری چیخاردی. آمما دوز یوخ، قولوم یورولدو نه؟ قبول ائله‌مه‌دیم. یاخشی. یالان نییه دئییم؟ زامان ایکی دنه ده وور، قویاق کی ده چاییمیزی ایچک. من نه دستگاه آدامییام، نه ده. آمما بورانی ائله‌دی، بابا دا، من. او بیلر آخی، عادل بیلر. بورانین ممد قشنگی وار ایدی، زیرخاکیسی. آمما او بیچاره‌یه ده دوشمه‌دی ها. دوشمه‌دی. دوشمه‌دی، یوخ. وئرمه‌دی، گل وئره. ها، دوشمه‌دی بیچاره. ممد، آمما قناسی وار ها. ممد، تیکه یئیی. تیکه وورون. بوتون یئمه‌سین. یئیه‌جک. یئکه وورون. پوللارینی وور. قیراقلار، ها. اکبر گلمه‌ییبدی. اکبر بزمی. یوخ. حسن فرجامی بورادا، او یوخ. من تازا گئتمیشم. یا. سیندی ها، سیندی ها. قولاغی سیندی. عادل، قویونون دا وار. قولاغی ائییب ائله. ائله اؤزو. ها، نادر؟ قویونون دا وار. یوخ، من هر نمنه ییغیشدیم. نییه به؟ بوشلا، لان، هامی ایله اوز-گؤز اولدو. خجالتلی اولدو. آی، اونو اورا قویما. اورادا کتده. قویون دا دا منیم اوچ-دؤرد دنه وار، آدامی قورومساق ائله‌ییر ها. ممد، دوز قورومساق ائله‌ییر، اؤزو ده بیر، یعنی، آرواد اوشاق اسیر اولور. ایندی یالنیز قالساق. ها، دردسر. والله. من گؤردوم، بو دربیه پولو وئرم، وئرسم ائله یوغوردا بیر دونه فقط خالیص ساری یاغ یئیه‌رم. بو ایشله بو سیتریسین ده. دردسر وار. گل گئدک. بیر کؤمک ایسته‌ییر. سبزه‌لی می، یا 500؟ بیر او سبزه‌لی سوپتی شدت باغلی. آمما یاخشی، یاخشی ائوده.